السلام علیکم، گلیں چاروکاں، وش اتک کناں مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ ما شمئے ہوسٹ مومل زینب۔ اتوار 20 اکتوبر ءَ کراچی ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ احتجاج ءِ یک سلسلہ شروع کتا۔ بی وائی سی ءِ گوشگ ایں کہ جبری گمشدگیانی گیشی اتکگ ءُ بالخصوص بلوچ اسٹوڈنٹس جبری گمشدگی ءِ شکار بوگ ءَ اَنت۔ ہمے سبب ایں کہ یک احتجاج ءِ سلسلہ شروع کنگ بوتگ کہ ایشی ءِ ابتدا کراچی ءَ چہ کنگ بوتگ۔ اتوار ءَ چہ پنچ شنبے تک اے احتجاج جتاں جتائیں شہراں کنگ باں۔ کراچی ءَ پد ہب چوکی، خضدار، تربت، پنجگور، خاران، شال، نوشکی، دالبندین، یک مچ، نوکنڈی ءَ پد چاغی۔ کراچی ءَ بوتگیں احتجاج ءَ یک رندے پدا بدمزگی ہم بوتگ، ایشی ءِ سرا مروچی ما گپ ءُ تران کنیں۔ کراچی ءَ جو بی وائی سی ءِ نیمگ ءَ چہ احتجاج کنگ بوتگ، ایشی ءِ کوریج ءِ واستہ مئے نمائندہ شتہ بوتگ۔ آئی ءِ کرا جست کنیں کہ کئے کئے دزگیر کنگ بوتگاں اور آئی وت وٹنس بوتگ، سندھ پولیس ءِ چے رویہ بوتگ اور چے مول ءُ مراد بوتگ اے احتجاج ءِ۔ گلیں چاروکاں، بیک گراؤنڈ اور ہمودے صورتحال ءِ بابت ءَ مارا تفصیلات دئیگ ءِ واستہ مئے نمائندہ جواد علی ءَ مارا جوائن کتا، اے گوما گپ ءُ تران کنیں۔ جی جواد، ذرا تفصیلاً بتائیے گا، اتوار کے روز جو احتجاج بی وائی سی کی جانب سے کال کیا گیا، وہاں کیا صورتحال پیش آئی؟ جی دیکھیں، اتوار کے روز اعلانیہ جو احتجاج تھا بلوچ یکجہتی کمیٹی کا، جو نو طلبہ کراچی سے جو لاپتہ ہوئے تھے اور جو بلوچستان میں دیگر جو لاپتہ افراد ہیں، ان کے حوالے سے یہ احتجاج تھا۔ احتجاج کا جیسے ہی اعلان ہوا اور یہاں پر جب احتجاج کرنے والے احتجاج کے لیے یہاں کراچی پریس کلب کی جانب آ رہے تھے تو کراچی پریس کلب کے اطراف جو جتنے بھی راستے تھے، وہاں پر کنٹینر کھڑے کر دیے گئے اور ٹینکر کھڑے کر دیے گئے۔ اس کے علاوہ وہاں پر بھاری جو نفری تعینات کر دی گئی تھی، پولیس اور دیگر جو ادارے تھے وہاں تعینات تھے۔ اور اس کے علاوہ جو یہاں جب احتجاج کرنے کے لیے آنے والے جو شرکا تھے، ان کو جو ہے وہ صدر کی طرف سے جو راستہ تھا پریس کلب کے آنے کے لیے، تو وہاں پر انہیں روکا گیا۔ اور اس کے علاوہ جب یہ سارا واقعہ ہوا، ان کو روکا گیا، وہاں ان کو احتجاج نہیں کرنے دیا گیا، تو اس کے بعد گرفتاریاں بھی عمل میں لائی گئی اور اس میں جو ہے لالا وہاب کو بھی گرفتار کیا گیا۔ اس کے ساتھ ساتھ کچھ اور بھی کارکنان تھے، انہیں بھی جو ہے گرفتار کر کے نامعلوم مقام پر منتقل کر دیا گیا تھا۔ جواد، بی وائی سی کے کون کون سے رہنما شامل تھے اس احتجاج میں اور جن کو گرفتار کیا گیا، وہ ان کی رہائی ہو گئی ہے یا نہیں، اس حوالے سے بھی ذرا تفصیلاً بتائیے گا۔ جی دیکھیں، لالا وہاب کو اور سمیع بلوچ کو جو ہے گرفتار، وہاں پر ان کی رہنمائی میں جو ہے یہ احتجاج ہو رہا تھا اور احتجاج میں بڑی تعداد خواتین کی بھی تھی اس میں اور دیگر کارکنان بھی شامل تھے۔ اس کے علاوہ وہاں جو احتجاج کے بعد جو گرفتاریاں ہوئی ہیں، ان کا ابھی تک علم نہیں ہے کہ ان میں سے کسی کی رہائی ہوئی ہے کہ نہیں ہوئی۔ جی، بہت بہت شکریہ۔ گلیں چاروکاں، اے وہدا مارا جوائن کتا کراچی پریس کلب ءِ سروک صدر، آئی ءَ وش اتک کنیں مئے پروگرام ءَ، سعید سربازی صاحب۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، بی وائی سی ءِ جو دھرنا بوتگ گوستگیں روچاں ما گندیں، چے وجہ کہ حکومتی مشینری کارمرز کنگ بوتگ، چے بی وائی سی ءِ جو کارکن بوتگاں یا پتھراؤ کنگ ءَ بوتگاں یا اشتعال انگیزی کنگ ءَ بوتگاں، چے سبب ایں کہ آیانا وتی احتجاج ریکارڈ کنگ ءَ چہ دارگ بوتگ؟ جی بانک، منتوار آں کہ باز شریں ٹاپک ءِ سرا شما جو استے منا لائن ءَ زرتا۔ بنیادی طور ءَ بچار ما ایز اے پریس کلب ءِ صدر ءِ حوالے ءَ چہ گپایاں کہ کراچی پریس کلب ءِ جو روڈز استاں یا یہ ارد گرد جو استاں، یہ کدی بھی جو استے کارڈن آف نہ بیتگاں۔ لیکن ما نی گندگا ایں کہ کچھ عرصے ءَ چہ کہ اے جو استے کدی 144 ءِ نام ءَ، کدی دگہ بہانے ءَ چہ شیا جو استے پرامن احتجاج ءِ جاگہ ءَ اور شیا ما پریس کلب 1958 ءَ چہ اے جاگہ جو استے مظلومانی اور اپریسڈ کلاس ءِ واسطہ اے جاگہ جو استے مظاہرہ ءِ جاگہ ءَ۔ ادا مردم کاینت ءُ وتی مطلب دکھ درد ءَ اور آیانی جو پریشانیاں ادا جو استے کننت ءُ اودا رونت ءُ پیسفل مارچ کنت ءُ اور درستانی حق ءَ پاکستان ءِ آئین ءِ توکا درستان حق حاصل ہے کہ آ کایاں اور اور کدی بھی پریس کلب ءِ دیما کدی بھی چشیں سیناریو نہ بیتا۔ چاہے کسے بھی کہ پرامن احتجاج کن، وتی احتجاج ءَ ریکارڈ کن، گھنٹے 1.5 گھنٹے رند آ پدا جو استے در کے رو۔ لیکن ما نوٹ کتا اور من اشی سلسلہ اسٹیٹمنٹ بھی جاری کتا بیتا اور آئی چہ پیسر بھی جو استے مئی موقف ہمیش ایں کہ اے جو پریس کلب ءِ جو ایریا استے، بیسیکلی ما سمجھیں کہ کراچی پریس کلب یک درگہ ءِ حیثیت ایر کن کہ ادا ہما مردم کایاں جو آ پریشان آں یا یعنی مسئلہ مسائل ہستاں تو ادا کایاں دعا کناں رواں۔ جی۔ اور آیانی مسئلہ ادا چہ، ادا حل باں۔ تو انتظامیہ جو استے بلا جواز جو استے ادا پرامن جو مظاہرین کایاں آیانی واسطہ جو استے گاڑی اشتارنی، روڈ بلاک کناں اور ادا جو استے اچھا بجائے اے کہ آ کایاں پرامن مظاہرہ کناں رواں، لیکن آئی چہ چی بی کہ آیانی سرا لاٹھی چارج کناں، آیانا گراں، شیلنگ کناں، آیانا جناں، پدا آیانا بند کناں۔ صاحب، لیکن ما دیستگے کہ پریس کلب ءِ ڈنا یا کراچی ءَ بلوچ یا بلوچستان چہ اتکگیں مردمانی سرا اے رویہ استعمال کنگ بی، دگہ بھی تو مردم احتجاج کناں، لیکن بی وائی سی ءِ دما گپ ءَ کنیں، بی وائی سی ءِ جب کارکن کاینت یا رہنما کایاں، گڑا اے وڑیں طریقہ کار استعمال کنگ بی۔ صرف بی وائی سی ءَ نہ بیتا، محترمہ، تئی، شمارا خبر ہے کہ 15 روچ پیسرا بھی رواداری مارچ ءَ بیتگا۔ جی۔ آ جو استے، زیادہ تر میرپور خاص ءِ واقعہ ءَ سندھی پروٹیسٹر تھا۔ آیانی گونا بھی ہمے رویہ جو استے شان کتا بیتا۔ ما سمجھاں کہ اے رویہ جو استے پیسفل مارچانی خلاف چاہے کسے بھی بی، چاہے بلوچ بھی بی، چاہے سندھی بھی باں، چاہے کوئی بھی مظلوم باں، آیانی جو استے رائٹ استے کہ آ جو استے پیسفل پروٹیسٹ کناں اور بقول اچو شو گپ جا کہ آیانا نہ کوئی ملک کے خلاف نعرہ جتا، نہ آیانی جو استے مطالبات پاکستان کے خلاف بیتگاں، بلکہ آ پیسفل پروٹیسٹ کنگا آتکا بیتگاں اور آیانی جو پروٹیسٹ ہے، اب ودن دی پاکستان کانسٹیٹیوشن ءِ توکا بیتا، جو پاکستان ءِ جو آئین ہے، آیان حق دنت کہ آ جو استے پیسفل پروٹیسٹ بکناں۔ جی۔ سربازی صاحب، گڑا ما چی بہ سمجھے کہ سندھ ءِ تہا جمہوریت پریکٹس کنگ یا جمہوری جو رائٹس استاں آیانی پریکٹس کنگ ممنوع ہے؟ ما گڑا ہمے بہ سمجھے انچو کہ شما وت گوشگے کہ صرف بی وائی سی نہ، رواداری مارچ جو بوتا آئی ءِ سرا بھی انچو پولیس ءَ دعویٰ بولتا۔ گڑا ما چی بہ سمجھے کہ جو پیپلز پارٹی گوشی کہ ما جمہوریت ءِ ایمبیسیڈر اوں، آیانی حکومت ءِ تہا اے پیم جمہوری جو حقوق آں آیانی پریکٹس کنگ الاؤ ہی نہیں۔ بالکل، بالکل، تو صحیح گوشگا ئے۔ الٹیمیٹلی جو استے ظاہر ہے پاکستان پیپلز پارٹی ہے جو جمہوریت ہے، جمہوری جو بلاول بھٹو صاحب ہے، محترم بے نظیر بھٹو ہے پارٹی گوشگ بی، شہیدانی پارٹی گوشگ بی اور جمہوری پارٹی گوشگ بی اور آئی ءِ اگر سندھ گورنمنٹ اگر پیپلز پارٹی ہے تو ظاہر ہے کہ پیپلز پارٹی جو استے سرا الزام ہے اور پیپلز پارٹی ریسپانسبل بھی ہستے نا۔ جی۔ پیپلز پارٹی اسٹینڈ بھی دی اور پیپلز پارٹی ما سمجھا کہ اے تمام چیز جو استا آئی ءِ جو استے اکاؤنٹ روگا ہے پیپلز پارٹی ءِ۔ اور ایک بیڈ امیج ہے پاکستان پیپلز پارٹی اور خاص کر سندھ حکومت ءِ جو استے نیمگا روگا ہے۔ ما گندے کہ جب یہ پروٹیسٹ کایاں پیسفل باں اور پیسفل پروٹیسٹ باں، لیکن جب پیسفل پروٹیسٹ ہے تو لاٹھی چارج کنے جنے تو آ انٹرنیشنل خبریں ہاں بنی، آ تئی ملک ءِ واسطہ بھی، تئی امیج ءِ واسطہ بھی خراب ہے اور تئی ملک ءِ توکا جو جمہوریت ہے، تو شما دعویٰ کنے کہ جمہوریت ہے، تو آئی ءِ واسطہ بھی ما سمجھاں کہ انٹرنیشنلی بھی جی تئی ریپوٹیشن ہے، آ بھی غلط ثابت ہے۔ جی، سربازی صاحب، شما نہ سمجھے کہ اگر ایشی ءَ لاٹھی چارج کنگ مہ بوتے، اے پروٹیسٹ ءِ سرا، اے پروٹیسٹ بیتگ ات، خلاص بیتگ ات، کم و باز آئی ءَ کوریج ملتگ ات، لیکن جو سندھ پولیس رویہ اختیار کنتے، جو لاٹھی چارج کنتے، آئی ءَ چی زیادہ ہائپ رسی اور اے آیانی واسطہ جو مردم اتکگ اَنت ادا پروٹیسٹ کنگے، آیانی واسطہ ون ون سچویشن ہی بیتے، جبکہ سندھ پولیس لوٹی کہ ایشی ءَ بدبائینی، آیانی جو طریقہ کار ہے، آئی ءِ رویہ ءِ سبب ءَ ایشی ءَ زیادہ ہائپ ملی احتجاج ءَ۔ بالکل، ما پیسرا بھی ہمے سمجھتا بیتا کہ پنجاب ءِ جو پولیس ہے، آ بروٹل ہے، آ مظاہریناں جاں تشدد کاں، لیکن ہمے ایک رویہ سندھ پولیس ءِ توکا بھی پیدا ہے کہ سندھ پولیس جو استے، ما گوشے کہ چلو شما جو استے 144 لگائینے، 144 لگائینے، ریڈ زون استاں، خاص کر جو ہوٹل استاں، اودا مہمان کایاں، ڈنا فارن گیسٹ کایاں، یا گورنر ہاؤس ہے، سی ایم ہاؤس ہے، آ ریڈ زون آ، اودا جو استے شما پابندی جت کنے، لیکن پریس کلب ءِ کرا کدی بھی جو استے 1958 ءَ چہ کسی ءَ بھی جو استے پابندی نہ جتا۔ ایشی ءَ ما سمجھے کہ یہ ہائیڈ پارک ہے۔ جی۔ اور ادا اے پیمیں چیز جو استے لاگو کنگ، امپورٹ کنگ نہ لوٹی، ادا جو استے یک آزاد لبریٹڈ ایریا ادا۔ جی۔ ادا درو مردم پیسفل پروٹیسٹر کایاں، وتی مسئلہ مسائل آناں گوشاں، پدا آ پیسفلی رونتے۔ جی۔ لیکن اگر اچو شما گپ جا کہ اے الٹا جو استے آیانی واسطہ یک بیڈ میسج روگ ءَ، آیانی ریپوٹیشن بھی خراب بیگ ءَ کہ آ پروٹیسٹرانا جنگ آیاں، آیانا بند کنگ آیاں۔ مرچی چے بیتا کہ ہمینچو مظاہرین بیتگاں، درو پیسفلی کورٹ ءَ مجسٹریٹ ءَ ڈسچارج کت، کیس ختم کتا کہ درو دروگے، جی ہو۔ جو کیس آیانی سرا درج کتگاں۔ جی۔ سربازی صاحب، شما بطور صدر کراچی پریس کلب چی اقدامات دیما زورے، یا اے چیزاں شما جو اعلی حکام پیپلز پارٹی ءِ اعلی اقتدار آیانی نوٹس ءَ اے گپ ءَ آرگ ءِ واستہ شما بطور صدر کراچی پریس کلب شما چی اقدامات زورے؟ ما اشی ءَ فورسفلی جو استے پروٹیسٹ کنگا ہے اور خاص کر مئی یک دو روچ کا لا منسٹر گونا میٹنگ ہے۔ اور جو لا منسٹر ہے یا سی ایم صاحب ہے، ما وتی جو استے پروٹیسٹ لانچ کتا، مئی مرچی بھرپور جو استے یک پریس ریلیز بھی ایشو بیتا، بلکہ شمی نظرانی توکا جی ہاں۔ پریس ریلیز سخت پریس ریلیز ما ایشو کتا بیتا، اور شی ءِ سرا جو استے ظاہر ہے ما گپ جنے، اور جی۔ ما جو استے ادا کدی برداشت نہ کنے کہ کراچی پریس کلب ءَ جو استے سیج بکنا اور کراچی پریس کلب ءِ جو استے رایانا کوئی صورت ءَ بھی ما برداشت نہ کنے اور ما اشی ءَ جو استے بالکل احتجاج کنے اور شی ءِ خلاف ما پریس باز باز منتوار۔ گڑا چاروکاں مئے گوما گپ و تران کنگ ءَ اتاں سعید سربازی صاحب جو کہ کراچی پریس کلب ءِ صدر ءَ اور آئی وت ہم بلوچ ءَ، بلوچ کمیونٹی ءَ چہ سیادی داری۔ آئی ءِ گوشگ بوتگ اے صرف بلوچ نہ، اے ہمک جو مردم کائنت ءَ پروٹیسٹ کنگ ءَ آیانی گوما سندھ پولیس ءِ ہمے رویہ بیت ءَ۔ لا منسٹر اور سی ایم ءِ ریکارڈ آرگ ءِ واستہ احتجاج ریکارڈ کنگ بیت ءَ۔ کراچی ءِ صدر پریس کلب ءِ نیمگ ءَ چہ اور آئی ءِ گوشگ بوتگ کہ ما ہچ بر اے چیز ءَ اوپار نہ کنیں کہ کراچی پریس کلب ءِ راہ بند کنگ بہ باں یا جو مظلوم پروٹیسٹر کاینت ءَ وتی احتجاج ءِ ریکارڈ کنگ ءَ آیانی سر ءَ اے پیم ظلم اور جبر کنگ بہ بیت۔ گڑا چاروکاں ادا زوری گونڈی بریک ءَ، بریک ءَ پد بی وائی سی ءِ راہشون بیبرگ بلوچ مارا جوائن کنت ءَ، مئے گوما بہ بئے۔ وش اتک کناں یک رندی پدا گلی چاروکاں مئے پروگرام سٹوری لائن 360 ءَ۔ ما مروچی گپ و تران کنگ ءِ سلسلہ وار جو یک احتجاجی تحریک ءِ جار جتا بی وائی سی ءِ نیمگا چہ، بیبرگ بلوچ ءَ مارا جوائن کتا، یہ وش اتک کنگ مئے پروگرام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بیبرگ، باز باز منت وار شمئے قیمتی وقت دیگ ءِ واستہ۔ ما گندی شما یک سلسلہ وار یک تحریک، یک احتجاج جو تحریک ءَ بندات کنگ ءَ اور ایشی توکا جتاں جتائیں شہر ہوار کنگ بوتگاں۔ ایشی مول و مراد چی؟ ما کمو لوٹاں شما مارا اے تفصیل ءَ بدی، کراچی ءَ پد دگہ شما جو دگہ شہراں آئین توکا کوئٹہ پرچی ہوار کنگ نہ بوتا، اے درگت ءَ کمو مارا بگوشے۔ جی دوستاں، چہ پیش ما شمارا گوشگ لوٹی کہ کوئٹہ گون ءِ احتجاجی سلسلہ ما کہ ہمے شیڈول در اتہ، کوئٹہ نام بلکہ چیزے مردم شال لکھتا، ما کوئٹہ نہ لکھتا، شال لکھتا، آئی وجہ چہ مس انڈرسٹینڈنگ بوگ ءَ، بلے شال کوئٹہ گون ءِ اور آیوکیں ہفتہ ءِ روچا ہمے احتجاج ءِ سلسلہ ءَ کہ کوئٹہ ما کال داتگ، آ انشاءاللہ بیت۔ جی۔ باقی انچو کہ درسانا معلوم ہے، پورا بلوچستان ءَ، نہ صرف بلوچستان ءَ بلکہ باقی صوبہانی توکا اگاں ما بچاں، لاہور ءَ، ملتان ءَ، اسلام آباد ءَ، کراچی ءَ، بلوچ اسٹوڈنٹانی سرا یک کریک ڈاؤن شروع بوتگ ءَ، اشانا چست کنگ آیاں، اشانا بیگواہ کنگ آیاں۔ تو ہمے سلسلہ، ہمے وجہ چہ ہما یک پورا جار جتگاں احتجاجانی کہ پورا بلوچستان ءَ اور کراچی ءَ۔ جی۔ بلوچستان ءِ لہتے چہ استاں سٹی ہمے فیز 1 ءِ توکا آیاں اور بوت کاں ہمے احتجاج کہ ہلاس بکاں گڑا ایشی فیز 2 بھی ہما جلد اناؤنس کناں انشاءاللہ۔ جی۔ بیبرگ، ما گندی کہ شما یک دراجیں جہدے، یک دراجیں شمئے تحریکے بنداتے اور ایشی روچ پہ روچ جو استے مزن اور شاگان بوانی۔ تنیگت ءَ گڑا بی وائی سی ءِ جو ایچو احتجاج بوتگاں یا ایچو ریلی در اتکگاں، آئی ءِ وسیلے ءَ یا آئی ءِ درور ءَ چچو مردم بازیاب کنگ بوتگاں، کمو اے بارے ءَ بگوشے۔ کوشش تو ہمیش ہے کہ ہرچی مردم بیگواہ آوانا ریلیز بکناں، یا اگاں آوانی سرا کیسے ہستے یا قانونی کارروائی بکناں، عدالتانا بیاراں، وتی ہمے کہ پاکستان عدالتی سسٹم ہے، ہما ایشی ءَ چہ انکاری نہ آں، ہما اولی روچ ءَ چہ اے گوشگ ءَ آں یا مسنگ پرسنز ہرچی فیملی ہستاں، آ بھی ہمے گوشاں کہ بھئی اگاں مئے مردم چیزے غلطی کتا، قصوری کتا، تو آرا شما بیا ہمے سسٹم توکا۔ اچھا، ہمے احتجاج اور ہمے ریلیانی وجہ چہ چنچو مردم در اتگاں، اے ما نہ کلیم کنی نہ گوشت کنی، چیا کہ ہمے دستا صرف احتجاج کنگی، وتی احتجاجانا ریکارڈ کنگی، دنیا ءِ دیم آرگی ہے کہ پاکستان اے ٹائما بلوچستان ءَ چنکو ظلم و زیاتی کنگا آں، چے وڑ چے پیما غیر قانونی اور غیر آئینی طریقہ مئے مردمان زورگا آں، مئے مردمان بیگواہ کنگا آں۔ صرف مردمانی زورگ بیگواہی نہ، بلکہ بلوچ نسل کشی کنگا آں اور نسل کشی مختلف طریقہ کار، چاہے معاشی نسل کشی بہ بی، ہمے مردمانا فیک انکاؤنٹرزانی توکا جنگ بہ بی۔ تو اے درسانا ما نہ صرف پاکستان بلکہ پورا دنیا ءِ دیما آرگ ءِ کوشش کنگا آں۔ بیبرگ، شما انچو ظلم و زیاتی گپ کتے، یک ظلم و زیاتی ما گندے سندھ ءَ بھی موجود ہے، جو کہ کدی بھی کوئی بھی احتجاج کنگ بیتے، بی وائی سی بہ بی یا اے دگہ بہ بی، انچو مارا کراچی پریس کلب ءِ صدر ءَ بھی جوائن کتا ہوتا، آئی ءَ گو کہ صرف بلوچ نہ، لیکن ما گندے کوئی بھی احتجاج کنگ ءَ کیت سندھ پریس کلب ءَ یا کوئی احتجاج ریکارڈ کنگی بھی، گڑا سندھ پولیس ہمے پیم دعوی بولی اور آیانی سرا زوراکی کن۔ انچو ما گندے کہ گوستگیں روچا بھی بی وائی سی ءِ بازیں راہشون دزگیر کنگ بوتگاں۔ ما لوٹاں درستاں چہ ساری شما اے بگوشی کہ آیانی رہائی ءِ کوئی حال شمارا رستہ یا اناں، اور اے جو ظلم و زوراکی احتجاج ءِ سرا کنگ بی، جو جمہوریت ءِ وترا ایمبیسیڈر گوشی، شما سمجھی پیپلز پارٹی ءِ سرا اے زیب دنتے؟ جی بالکل، اما سوشل میڈیا زی کیمپین بھی ہمے چلگا انت، سنگت ہمے گپ کنگا انت کہ پیپلز پارٹی وتارا جمہوریت چیمپئن گوشی، چاہے ذوالفقار علی بھٹو بہ بی یا بے نظیر بھٹو بہ بی، آوانی یک سیاسی کیریئر، یک جدوجہدے بوتا، بلے انوں ما چاراں کہ درسا چہ زیادہ انسانی حقوقانی یک وائلیشن بوگا ایں، گڑا سندھ توکا بوگا ایں کہ ہر وڑے پیم احتجاج پریس کلب جوڑ بوتا، ہمے خاطرا کہ مردم کایاں وتی احتجاجاں ریکارڈ کناں، مردمانی دیما آراں، انٹرنیشنلی ادارانی دیما وتی مسئلہ آناں آراں، بلے سندھ پولیس اور سندھ گورنمنٹ انوالو ہے، یک مینٹلٹی ہے کہ پورا اظہار جمہوریتی سرا قدغن جتگاں، مردمانا زبردستی چست کناں، اودا چہ جناں۔ زی لالا وہاب انچو کہ تو گوشت گرفتار کو، لالا وہاب بی وائی سی ءِ ڈپٹی آرگنائزر ءِ، پدا کماش مردم ءِ، آرا جتا، تشدد کتا آئی سرا، بلے مرچی ایش کہ عدالت ءَ آئی خلاف ہرچی کہ ایف I R درج بوتگاں، درسانا کواش کتا اور باعزت بری کتا لالا وہاب ءَ۔ اے یک صرف ٹیکٹس ہے کہ خاص کر بلوچ ءَ را ٹارگٹ کنگ بوگی ہے، چیا کہ زی بھی باقی دو سئے احتجاج ریکارڈ بوتا پریس کلب ءَ، بلے بی وائی سی اور بلوچ نام کہ آتا گڑا پولیس ایکٹیو بوتا، انتظامیہ ایکٹیو بوتا، گورنمنٹ ایکٹیو بوتا، تشدد کتا، جتا ایشانا گتا۔ بلے ما اے گوشگ لوٹی کہ اے وڑے تشدد یا ترس ءَ بلوچ انو آماچ نہ بی، بلوچ سک دیما شتا، ایشی ءَ چہ اے وڑے لاٹھی چارج یا تشدد ءَ چہ بلوچ نہ اوشتی۔ جی، بیبرگ، انچو گوشگئے کہ شما کہ نو طلبہ، نودربر جو بوتگاں، آیانا لاپتہ کنگ بوتگ، ایشی شمارا تصدیق کئے کتگ کہ لاپتہ کنگ بوتگاں؟ آیا شنی کہول مردماں اتکا بی وائی سی گوما رابطہ کتگ؟ جی بالکل، اے صرف کراچی ءَ چہ نو مردم ءَ، بلے 12 مردم حب ءَ چہ بیگواہ کنگ بوتا۔ ہمے یک ماہ ڈیرہ بگٹی ءَ چہ نو مردم بیگواہ کنگ بوتا۔ تربت، پسنی، گوادر، اورماڑہ ایدا چہ ہفت مردم بیگواہ بوتا۔ لازمی ہمے یک تنظیمے چلائینگا آں، ہمے یک ٹیمے استے، ایچ آر ہیومن رائٹس ڈپارٹمنٹ ءَ، گڑا مردم کایاں وتی کیساں رجسٹر کناں، مردم کایاں ہمے گوں گپ جناں کہ ہمے مردم زورگ بوتا، چست کنگ بوتا۔ باز کیسانی توکا ہمے گوں ویڈیو ایویڈنس بھی استے کہ چون پولیس اشانا جنگ آیاں، تشدد کنگ آیاں اور چون برگ آیاں، پدا مسنگ بھی۔ ریسنٹلی ہمے کیس کہ کراچی ءَ چہ نو نودربر زرتگاں، آئی ءَ چہ پیسرا چار مردم دگہ یک ہوٹل ءَ چہ گرگ بوتگاں۔ آوانا چست کتا اور آوانی خلاف یک فیک، مطلب، ہچ ثبوت نہ رستا، پدا فیک ایف I R کتا کہ منشیات کاروبار آتگاں۔ آ اسٹوڈنٹ انو آوانی سرا انکس مزن کیس جتگ ءُ آوانا جیل کتا، انو آوانی کیس چلگایاں، پیشی چلگایاں۔ تو اے صرف اور صرف ما ساری ابھی گوشت کہ بلوچ ءَ را مطلب ترسینگ ءِ واسطہ انکس چے کنگ، کارروائی کنگ۔ بیبرگ، شما انچو گوشگ ءَ ات کہ الزام آئی سر جنگ بوتا منشیات فروشی ءِ۔ شمئے چی میکانزم اے چیزانی تصدیق کنگ ءِ کہ اے آیا منشیات ءِ ایشی توکا بوتگاں ملوث یا انا، یا اے واقعی جستی ادارہانی نیمگا چی بیگواہ کنگ؟ تو شمئے بطور بی وائی سی چی میکانزم اے اے چیزے تعین کنگ ءِ؟ جی، اے ٹائم ءَ بی وائی سی، مطلب صرف نیشنل نہ بلکہ انٹرنیشنلی بھی اگاں یک اسٹیٹمنٹ دنتے، آ نیشنل نہ انٹرنیشنلی بھی واچ بھی چارگ بھی، تو ہمے سرا بھی یک مزنیں ذمہ داری یے کئیت کہ اگاں ہما یک چیزے کلیم کنگایاں گڑا آ اتھینٹک بہ بی، آئی توکا 100% ہما کہ کلیم کنگایاں آ کلیم راست بہ با۔ گڑا ایشی واسطہ ہمے میکانزم است کہ پارٹی توکا ہرچی کہ ہمے ریجنانی توکا مردم استاں، ذمہ دار مردم استاں، اے ایشی سرا ریسرچ کناں، ایشی فیملی گوں ملاقات کناں، فیملی ءَ چہ ابید باقی کش و کرے مردمانی گوں ایشانی جست و پرس کناں، کوشش کناں ڈیٹا کلیکٹ کنگ ءِ، اور ڈیٹا کلیکشن ءِ بعد ہما یک چیزے اگہ کلیم کناں، ایشی پشتا یک مزنیں پروسیجر ہے، آ پروسیجر کہ کمپلیٹ بی گڑا ہمے چیزانا کلیم کناں کہ بیگواہ کنگ بوتا۔ ایشی ءَ چہ ابید بازیں کیس انچن ہستا کہ منشیات، قتل ءِ کیس آں، ایشوا مئے کرا ڈیلی اے وڑے کیس کایاں، بلے ہم ایشانا فلٹر کناں، گڑا ایشانا دیما کاراں۔ چونی ہما ہر کس ءَ را اے وڑ اون نہ کناں یا دیما نیاراں کیسانا۔ ٹھیک ہے۔ بیبرگ، انچو شما رجسٹریشن ءِ عمل ءِ بھی ذکر کتے۔ ما گندے کہ رجسٹریشن ءِ عمل شما لانگ مارچ ءِ ٹائم ءَ سٹارٹ کتے اور ہر جگہ شما ہر اسٹیشن رسان کتے کہ اودا شما رجسٹریشن ڈیسک جتا بوتا۔ گڑا انو بی وائی سی ءِ کرا جستے چے اعداد و شمارا کہ چچو مردم جسے جبری گمشدگی ءِ آماچ بوتگاں، چچو مردمانی مسخ شدہ لاش رستگ، ایشی کچھ ڈیٹا شما مارا دات کنے؟ جی ہو، اما کہ بی وائی سی انو 3 سال، 4 سال کہ ایشی سرا کار کنگا ایں، پراپر رجسٹریشن سرا کار کنگا ایں، گڑا تا وھد امئے گوں 5000 رجسٹرڈ کیس ایراں، 5000 مردم اما بیگواہ رجسٹرڈ کتگاں۔ اے 5000 ءَ اما ہر وڑے فورم ءَ بہ بی، اما وتی کیس ءَ یا اے ڈیٹا پریزنٹ کت کناں۔ جی، باز باز منتوار بیبرگ، شما وتی قیمتی وقت داتے۔ بیبرگ بلوچ مئے گوما گپ و تران کنگ ءَ ات اور آئی گوشگ بوتگ کہ مئے رجسٹریشن ءِ عمل ءِ برورد ءَ تنیگتا 5000 بیگواہیں مردمانی جستے ڈیٹا مئے کرا موجود ہے اور آئی اے ہم گوشگ بوتگ کہ ما یک میکانزمے مئے استی بی وائی سی ءِ جو کہ آ ذمہ داری ءِ سر ءَ فلٹریشن ءَ کنتے کہ کجام مردم واقعی جبری گمشدگی آماچ بوتگاں یا جو فالس الرٹ آں، آیانا بھی ما گرودار کنی۔ بیبرگ بلوچ ءِ ہم گوشگ بوتا مئے بھی یک ذمہ داری استی، ما انچو ہی کسی ءِ بھی کیس ءِ سرا ایکشن نہ زوری یا احتجاج نہ کنی۔ گلیں چاروکاں، مزید گپ و تران کنیں نرگس بلوچ صاحبہ ءِ گوما، جو کہ تجزیہ کار اور صحافی ہم استے، آئی ءِ موقف ءَ زوریں کہ جو صورتحال کراچی ءَ پیش اتکگ، آئی ءِ سرا آئی ءِ چی موقف ہے۔ السلام علیکم بانک۔ وعلیکم السلام۔ نرگس صاحبہ، باز باز منتوار شما وتی قیمتی وقت کشتی مئے پروگرام ءِ بہر جوڑ بوتے۔ نرگس صاحبہ، ما گندی کہ بی وائی سی نیمگا چہ کال دیگ بوتا یک احتجاج، یک پرامن احتجاج ہے، لیکن ہما جو رویہ سندھ حکومت ءِ، سندھ پولیس ءِ جو بوتا، آئین سرا لاٹھی چارج کنگ اور جو راہشون بی وائی سی آئینی بھی دزگیر کنگ، ایشی ما سمجھی پیپلز پارٹی ءَ زیب دنتے جو کہ گوشی ما جمہوریت ءِ علمدار اور مائے چی جمہوریت شروع بی اور مائے سرا جمہوریت ختم بی۔ درستاں سے ساری ءَ تو ما شمئے منتوار آں، وش چینل ءِ بھی منتوار آں کہ آ کسے مارا چوشیں موقع سرا کہ مئے توارا دیما بارتے اور مئے موقف ءَ اہمیت دنتے۔ اور آئی ءِ رند ما اے گوشینی کہ اے جو واقعہ پیش آتا، اے یک پرامن پیسفل کال ہست ات اور آئی ءَ سے کوئی خطرہ جمہوریت ءَ یا پاکستان ءَ یا گورنمنٹ آف سندھ ءَ بلوچ پیپلز پارٹی ءَ نیست ات۔ اے آ سمجھ ءَ سے بالاتر ہیں کہ اے رویہ کہ وی پریری کے اپنائینگ بوتا، اے انتہائی احمقانہ اور انتہائی یعنی یک بوگس ٹائپ چیز ات۔ اے توقع نیست ات، کم از کم منی واسطہ تو اے توقع نیست ات، حالانکہ بلوچستان ءِ یا بلوچانی موقف ءِ حوالہ سے یک خامخا یک خوف مردمانی توکا پیدا بوتا، جو شاید کہ آرا قبول کرت نہ کناں۔ تو من نہ سمجھی کہ ہنچو کہ شما گوشتے کہ جمہوریت ءَ، تو پیپلز پارٹی جمہوریت ءِ نام ءِ سرا ایک دھبا ہیں۔ اے واقعہ سے بعد، اے واقعہ سے بعد اور متعدد ہنچو چیزیں بوتگاں، آئی سے پیپلز پارٹی جمہوری نوں پیپلز پارٹی ءَ منی خیال ءَ بی بی ءَ سے رند، بے نظیر بھٹو ءَ سے رند کہ استیں پیپلز پارٹی ءَ سے لیبل دور کنگ بہ بیت کہ آ جمہوری پارٹی ایں۔ آ بھی یک ہما سسٹم ءِ حصہ ایں، ہما تسلسل ءِ حصہ ایں جو پاکستان ءَ رائج ایں کہ حکومتوں میں کیسے آیا جاتا ہے، الیکشن میں کیسے کامیاب ہوا جاتا ہے۔ جی۔ کم از کم ہما ما وتی عقل سنبھالتا تو پیپلز پارٹی حکومت سندھ ءِ توکا۔ اور ہما سندھ ءِ توکا کہ استے ایشانی شمئے وقت کہ اکا پنجا آپ کا، اتنا آپ کا گڑھ مضبوط ہے اور اکا کہ ایشانی کہ استے ہول ہستے، تو چے خوف ایشانا اے چند مردمانی یک توار اسے کہ آ وتی یک اصولی موقف ءِ سرا پریس کلب ءِ دیما اتکگاں۔ جی ہاں۔ آ شمئے دروازگ ءِ دپا نیاتکگاں۔ پریس کلب ہما پلیٹ فارم ایں کہ اودا ہر جماعت ءَ، ہر تنظیم ءَ، ایون کہ ہر فرد ءَ حق ہستیں کہ آ بیایت وتی آواز ءَ بلند بکنت۔ اگر کہ آئی گوما کوئی زیادتی ایں یا اگر کہ آ سمجھی کہ آئی کوئی آرا وتی کوئی موقف دیما رسینگی ایں۔ جی۔ تو اے وقت ءِ سرا اے رویہ انتہائی مذمت ءِ قابل ایں اور شرم آیگ لوٹی پیپلز پارٹی ءَ، شرم آیگ لوٹی، ما زرداری ءِ نام ءَ نہ گریں، لیکن من گوشیں کہ بلاول و بختاور ءَ کہ آ کہ نوک دور ءِ، اے دور ءِ مردماں، آ کہ ڈن ءِ یونیورسٹی ءَ چہ وانتگے زانتکارے زہگاں، آ کہ اے گپ ءَ باید بزاناں کہ آپ کسی کی آواز کو دبا نہیں سکتے، بلکہ آپ کی کامیابی ہے۔ جی۔ آپ کی کامیابی ہے کہ آپ کی حکومت میں لوگوں کو کھلی اجازت ہو کہ وہ کسی پلیٹ فارم پہ آ کے اپنے موقف کو، اپنے آواز کو، اپنے معاملات کو سامنے لا سکے۔ جی۔ تو اے سمجھ سے بالکل بالاتر ہے کہ اے طریقہ یا اے رویہ چے وجہ سے اپنائینگ بوتگ، جی۔ آیانا چے خطرہ استگ۔ جی۔ تو سمپلی گپ ایش کہ Peoples Party is not a جمہوری جماعت، بکواس، بوگس اور انتہائی قابل نفرت رویہ بوتا۔ جی۔ پرزور قابل نفرت ہستیں چیز، پرزور مذمت کنگ لوٹی اے معاملہ سرا۔ اور جی۔ منی خیال ہے کہ اے خبر، اے معاملہ کہ ہستیں، آ باید ما پدا ایشا تسلسل سرا دیما ببراں۔ جی۔ کہ جی۔ اگر کہ اے رویہ اپنائینگ بوتا اور اے توہین آمیز طریقہ اختیار کنگ بوتا، تو باید پیپلز پارٹی اے لیبل ءَ وتی ءَ سے دور بکا۔ جی۔ کہ آ سیاسی جماعت ہے، آ سیاسی جماعت نے، آ جمہوری جماعت نے، آ ہما قوتانی جماعت ہے جو یک زبان زان۔ جی۔ تو جی، بانک، ما انو گپ و تران بیت بی وائی سی ءِ راہشون بیبرگ بلوچ ءِ گوما، آئی ءِ گوشگ بوتگ کہ مئے وتی یک میکانزمے استی، ما ہر کیس ءَ فلٹر کنیں اور اوتھینٹک جو جبری گمشدگیانی آماچی مردماں آیانی مئے رجسٹریشن کنیں۔ گڑا آئی ءَ یک اعداد و شمارے داتگ کہ مئے کرا اے وہد ءَ 5000 اوتھینٹک کیسز موجود آں۔ گڑا یک پلیٹ فارمے جو آلریڈی چیزانی سرا کار کنگے، گڑا اسٹیٹ پرچا یہ گوما ہور یکجا نہ بی، کار نہ کنتے، تاکہ جو گریونسز آں مردمانی دیر کنگ بہ باں؟ نہ، اے دراہیں چیز تو باید بیگ لوٹاں۔ اے دراہیں چیز باید بیگ لوٹاں، لیکن چونکہ ملک پورا یک انتشار شکار ہیں، تو ہمے پیمیں افراد بھی انتشار شکار ہیں، ہمے پیمیں تنظیم بھی انتشار شکار ہیں۔ جی۔ تو ہمے کہ شما گوشگ ءَ آ یک واقعتاً یک انچیں چے ہستیں کہ آئی سرا کہ اگر پراپر کار کنگ بہ بیت تو ہست ممکن، لیکن چونکہ مقصد بھی انتشار پھیلانگی ہے اور جی۔ لیکن بہرحال آ یک الگ گپے، آ یک باز غور طلب گپے جو شما جتا۔ لیکن منی خیال ہے کہ پیپلز پارٹی اے رد عمل ایک چے پریس کلب حوالے سے اور بلوچ کانفرنس حوالے سے اے رد عمل بالکل خلاف توقع اور قابل نفرت ہے۔ جی، باز باز منتوار۔ گلی چاروکاں، مئے گوما گپ و تران کنگ ءَ ات بانک نرگس بلوچ اور آئی ءِ گوشگ بوتگ کہ باید کہ نوں پیپلز پارٹی وتی نام ءَ چہ جمہوریت یا جمہوری پارٹی ءِ جو لیبل ءَ آئی ءَ دیر بہ کنت، پرچا کہ جو طریقہ کار پروٹیسٹرانی گوما اختیار کنگ بوتا، آ انتہائی شرمناک ءَ گوشگ بوتا نرگس بلوچ صاحبہ ءَ۔ گلی چاروکاں، ما مروچی گپ و تران کتی بی وائی سی ءِ جو یک سلسلہ وار احتجاجانی یک ردی بندات بوتا اور ای بندات کراچی ءَ چی کنگ بوتا 20 اکتوبر ءَ۔ آئی توکا بھی ما دیستی کہ یک انپلیزنٹ سچویشن بوتا، جیسے کہ رواداری مارچ توکا بھی بوتا۔ اے یک نیچر ہستے اور ایشی سرا بازی، ما سمجھی جو پریس کلب صدر گوشگ بوتا، آئی گوشگ بوتا کہ ما لا منسٹر، سی ایم ءِ بھی نوٹس توکا اے چیزاں کاراں۔ اے ظاہری گپے کہ سندھ پولیس بغیر کوئی پرمیشن ءَ و اے پیمیں کار نہ کنت، گڑا اعلیٰ اقتدارانی نوٹس ءَ اے چیز آلریڈی است۔ سمی دین صاحب ءَ بھی مئے پروگرام ءِ بہر جوڑ بوگی ات، بلے آئی مئے پروگرام ءِ حصہ جوڑ نہ بیت وتی مصروفیاتانی سبب ءَ۔ بی وائی سی ءِ موقف مارا پہ شری ءَ بیبرگ بلوچ ءَ مئے پروگرام ءِ توکا ہوار کو۔ نوں مئے ٹائم ادا گل چاروکا ہلاس بوتا، منا وتی ہوسٹ مومل زینب ءَ بدی اجازت۔ اللہ میارے۔